السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اساں ویندے پئے ہیں، ہیں ٹائم ایہو کو کم تے ویندے پئے ہیں، گݙی لݙݨ ویندے پئے ہیں، تے ساکوں سپیشل سیٹھ صاحب ساݙے خاطر رکشہ بھیڄا۔ تے رکشے تے اساں ویندے پئے سے، رکشہ خراب تھی ڳئے، چین لہہ ڳئی ہے، پتہ نہیں گراڑیاں لوز تھی ڳئن، پتہ نہیں کیا تھی ڳئے۔ تے بڑا ݙاڈھا سے ݙیکھو چین لتھی پئی ہے، زندگی دی خیر ہووے ہے۔ تے جوان حیاتی ہوونے ٻیٹھن تھے۔ تے ڈرائیور صاحب ٻہوں پریشان ہن، اللہ انہاں دی زندگی بخشے۔ چاچا کی حال ہے؟ رکشہ بݨدے نہیں بݨدا؟ رکشہ بیرنگ نواں لیوݨا پوݨا، نواں ہے۔ بیرنگ نواں آسی؟ ہاں۔ اوہو، بیرنگ نواں آسی، پتہ نہیں کیا بݨسی۔ ہݨ گزارا نہیں تھیندا۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ہݨ ول کیا بݨسی حیاتی ہووے۔ ݙیکھو وی آئی پی ماحول ہے، کاراں جیپاں آئیاں پن۔ منڈی بہاؤالدین دا علاقہ ہے، خوشگوار علاقہ ہے، کیا ہی بات ہے۔ ٻہوں ہی سوہݨا علاقہ، زندگی دی خیر ہووے، ٻہوں ہی سوہݨا علاقہ ہے۔ تے اتھ رہ کھڑے ہیں، منجی لوڈ کریندے ہیں اساں، منجی لوڈ، زندگی دی خیر ہووے۔ کم تاں کرݨا پوندے، ٻالیں دی روزی کرݨی پوندی ہے، ہیں۔ تے میݙا سوہرا وی تھی ڳیا، میݙا مسات وی تھی ڳیا، نازک پلے دار، کیا ہی بات ہے، اور بہت ہی خطرناک پلے دار، کیا ہی بات ہے، جنہاں ڈویژن اچ ناں ہے، ساݙے نال کھڑے تھئے ہیں ٹائم، حیاتی تے چیڑا ہووے۔ صدیق پلے دار تہاکوں ݙکھیندے پئے ہیں، علی پور موڑ دا شہزادہ۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے، خیر صلا ہے۔ اے کو علی پور موڑ دا شہزادہ ہے، صدیق پلے دار کھوکھر۔ تے ماموں کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ماموں کھلدے ٻیٹھے، مشکدے ٻیٹھے، حیاتی ہوونے۔ ملک صاحب ٻیٹھے سی اساں۔ ہاں، سچی، نغمہ مشتاق دا بھڑینجا عامر لانگ۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہوونے۔ اے ٻیٹھے تھیا اور ٹھیکیدار ہی ٻیٹھے ہن، حیاتی ہوونے۔ تے علی، ہاں، علی رضا، ٹھیکیدار صاحب علی رضا۔ ݙیکھو، بڑے پریشان ہیسے، دعا کرو رکشہ بݨ ونڄے، گݙی لݙ آؤں جلدی جلدی۔ ول ٹرالا کھڑے تھیا، اساں کنڈے تے ٹرالا لݙݨے۔ دعا کرو ساݙا رکشہ بݨ ونڄے، ساݙی ایہو کو ٻالیں دی روزی ہے، تے زندگی دی خیر ہووے ہے۔ ہاں، ہاں۔ ہݨ پاجی کی بݨاوݨا ہے؟ دکان کوئی نہیں کھلی ہوݨی، تے 12 دی جمعہ نا، جمعے تے جاݨا ہے۔ ہاں، جمعے دی دکاناں بند ہن۔ باقی سنگت ساݙے نال رہسو، ݙیکھو کیا تھیندے۔ سائیں، کیا ہی بات ہے، ساݙا رکشہ ہی تھیا کھڑے، اے برات آندی پئی ہے۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہوونے، فل ماحول ہے، پروٹوکول ہے، زندگی دی خیر ہوونے۔ کیا ہی بات ہے، کاراں ہی کاراں ہن ساریاں، سارے ڈویژن دے لوگ ہن اتھاں، زندگی دی خیر ہوونے۔ تے اساں اتھ کھڑے ہیں تے اے ݙیکھو برسات ہے کاریں دی، ہائے ہائے۔ اسی ماحول ہے۔ ہاں، اللہ سائیں جیکوں ݙیوے سائیں، ہیں۔ ساݙا رکشہ اوہو کھنیا کھڑے، لوکیں دیاں کاراں نمایاں۔ زندگی دی خیر، اللہ ہر کہیں کوں ڈھیر ݙیوے، زندگی دی خیر ہووے۔ باقی سنگت ساݙے نال رہسو، ویڈیو دے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ تے ساݙے نال رہسو۔ باقی سنگت اے اتھ صوفے شوفے بݨدن، کرسیاں شرسیاں بݨدین، کیا ہی بات ہے۔ فل ماحول ہے، رکشہ ساݙا پروں کھڑے تھیا۔ اساں اخیر ایݙے ریسٹ کرݨ آئے سے۔ بھئی چلو رکشہ بݨ ونڄے، جب تائیں ٻیا رکشہ منگویندے پن، کہیں نہ کہیں طرح تھیسی۔ جوان ایویں، کیا ہی بات ہے، اتھ کر وچھے پن صوفیں دے۔ صوفیں دے مالک ہن جیڑھے او جمعہ نماز پڑھݨ ڳئے ودن۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہوونے۔ جوان وݙے وݙے، ایہو کو ڈویژن دے جوان اتھ کر لاتھن تھے، حیاتی ہوونے۔ کیا ہی بات ہے، شالا دیر تک جیون پئے۔ ہائے ہائے، ہائے ہائے، مچھ کوں تا کھڑا ملدے، زندگی دی خیر ہووے۔ ہیں؟ جوان دی زندگی دی فل ٹائم خیر ہووے، حیاتی ہوونے۔ کیا ہی بات ہے۔ سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے جوانیں دے ناں دا کمنٹ وی کریسو تے تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ باقی ݙیکھو اتھ گردھال مچا پئے۔ زندگی دی خیر ہووے ہے۔ تے مستری جیڑھا ہے، جیڑھا مستری ہے، او فل کوشش کیتی پئے شودا بھئی کہیں طرح رکشہ بݨ ونڄے۔ شودا کہ اوندا بیرنگ شیرنگ پیندا ودے۔ تے سنگت ساݙی یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ فل وی آئی پی علاقہ ہے، ماحول اچ ݙیکھو، موسم ݙیکھو، کیا ہی بات ہے۔ ٻہوں ہی خوبصورت موسم ہے، بہت ہی بہت ہی خوبصورت موسم ہے، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ سنگت، اے رود دی ویڈیو تساں تک پڄدی رہسی تے گھنٹی والا بٹن وی ضرور دباوݨے۔ اچھا عامر بھائی، صوفے تے ٻہو، تہاݙی ویڈیو بݨے ہا، حیاتی ہووے۔ ہیں؟ عامر بھائی فل ماحول اچ ہن، کیپسن لڳی کھڑی ہے عامر بھائی کوں، کیپسن سگریٹ۔ اے کیا حال ہے عامر بھائی، ٹھیک ہے؟ تے ماشاءاللہ کم شم صحیح لڳا پئے، فٹ ہے، زندگی دی خیر ہووے، روح لڳا پئے۔ عامر بھائی صوفے تے ٻہو، حیاتی ہووے۔ کیا وجہ؟ صوفے جاں بݨدے پئن، صوفے دے مالک جمعہ نماز پڑھݨ ڳئے ودن، اساں کم دے سسٹم which ودے ہاسے۔ بس رکشہ کھنیج ڳئے۔ تے ٻیا عامر بھائی، کئی عوام کوں کجھ آکھݨا چاہسو؟ عامر بھائی ایں ٹائم جیڑھے نا فل ماحول اچ ہن، کیپسن سگریٹ پیتی کھڑن تے حالی انہاں کوں پنکی اچ ہن، معنیٰ سکون اچ ہن۔ تے زندگی دی خیر ہووے ہے۔ تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، ایویں ساݙے نال رہسو۔ السلام علیکم سنگت، ایویں ویندے وڳدے، ویندے وڳدے اساں آ ڳئے ہیں، اتھ خیر دکان ہے، ڈھانڈیاں دی دکان ہے، وے تاں ہسپتال ہے۔ ہاں، ڈھانڈیاں دی سٹور ہے۔ تے زندگی دی خیر ہووے۔ تے پنجابیاں دے علاقے دا تہاکوں نلکا ݙکھاواں۔ اے پنجابیاں دے علاقے دا نلکا ہے۔ اے سئیں اتھوں دا ہر علاقے the design ہوندے اپݨا۔ زندگی دی خیر ہووے ہے۔ واہ بھئی واہ، ہکے گھیڑے نال پاݨی پھوڑا تھی ویندے۔ اتھاں ڈھانڈیاں دی سٹور بݨی کھڑی ہے۔ فل ماحول اچ ہن بھئی، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ سنگت ڈرائیور رکشے تے ٻہہ ڳئے، جوان ٻاہندے پئن، کیا ہی بات ہے۔ تے اساں وی میں اوکوں ٻاہندے پئے ہیں رکشے تے۔ تے ہݨ رکشے تے ٻہہ ڳئے ہیں، رکشہ چالو تھی ڳئے، شکر ہے اللہ دا۔ تے زندگی دی، ہائے ہائے، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ رکشہ ہݨ سٹارٹ تھی ڳئے، ویندے پئے سے۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ باقی لو you تھی ڳیا۔ کھڑو کھڑو سنگت، ہک بندہ تلے رہ ڳئے ساݙا۔ او آ پئے، آ ڳئے بھائی، کیا ہی بات ہے، بھڄدا آندے، بھڄدا آندے، حیاتی ہوویس۔ اڳوں پمپ آ ڳئے، زندگی دی خیر ہووے ہے۔ تے سنگت ہݨ اساں ویندے پئے ہیں کم تے، گݙی بھریسوں، گݙی بھر تے ول انشاءاللہ کیا تے رات تھیندی ہے، شاہ تھیندی ہے، ول انشاءاللہ محبتاں ونڈیسوں۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ کائنا بھلسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن، باقی لو you تھی ڳیا۔